هل ري پوڙهي تنهنجي تال، ڇوريء کي گهر ۾ ويهاري پاڻ وري رون تي نڪتي. مئا ڊيڍ، مان تنهنجي ماء جيتري آهيان، ڳالهائڻ جي ڪا تميز ئي ڪانهي ڪا. ناراض نه ٿي پوڙهي، ڀلا اهو ته ٻڌاء شرميلي تنهنجي ڇا ٿئي؟ ها ها مئا، شرميلي منهنجي ڌيء آهي. ها پر وڏي شرميلي آهي. جڏهن به گهر کان ٻاهر نڪرندي آهي نه ته سر کان مٿان چادر ناهي لاهيندي. ڏاڏي تنهنجو نالو ڇا آهي؟ مئا کڳا، مان توکي ڏاڏي ٿي نظر اچان؟ مان ڪا ايڏي وڏي ٿورئي آهيان. ڇڏ تون هن کڳي کي، مون کي تون اهو ته ٻڌاء تنهنجو نالو ڇا آهي شرميليء جي اما؟ منهنجو نالو، منهنجو نالو ڪرڙ آهي. ڪرڙ؟ مئا ڄرڪا، منهنجو نالو ڪرڙ نه پر ڪانڊيري آهي، ڪانڊيري. مان شرميليء جي ماء آهيان. ڀلا هن عمر ۾ به تون پردي ۾ گهمندين؟ ها مئا کڳا، هن ڳوٺ جا ماڻهو ڏاڍا بدتميز آهن، انهيء جي ڪري مان ۽ منهنجي ڌيء شرميلي اسان ٻئي پردو ڪري پوء نڪرنديون آهيون ٻاهر. ڀلا اهو ٻڌاء ته رون تي ڪاڏي نڪري پئين؟ بس وڃان ٿي ڪنهن نه ڪنهن جي گهر، بس ڏسان جيڪڏهن ڪا واندي هوندي ان سان ڪچهرڙي ڪري ٻه ٽي منٽ دل خوش ڪري وري نڪري هلي ايندس. اهو پوء ڀلا سڀاڻي پنهنجي ڌيء شرميليء سان گڏ منهنجي گهر دعوت کائڻ لاء ايندينء؟ ضرور ايندس ڇورا، ضرور ايندس. تون اسان جي لاء ڪڪڙ ۽ ڪواب اصلي تيار ڪري رکجان، اسان اينديونسين ٻئي ڄڻيون. کوڙ ڪڪڙ ڪواب شرميليء لاء، رڳو تون انهي کي وٺي اچ. شرميليء لاء ته منهنجو سر به قربان آ. ڇورو ته صفا مست لڳو پيو آ.